الحمد لله الحمد لله والصلاة والسلام على نبينا وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا سيدنا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدنا حبيب الله. قل زبان خاموش نہ رہے، آواز بلند جس نو جس درود پاک نے حضور کی بارگاہ میں پیش فرماؤں. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا فاطمة الدين وعلى آلك وأصحابك يا سيدي يا جل الحسن والحسن. تم سلطان عالم، تم سلطان عالم يا محمد. ضرور لطف سوئے من نظر، کی محمد سے وفا تمہیں تو ہم تے. قلندر مدنی رحمت اللہ علیہ نے یہ شعر چند واسطے نہیں لکھا بلکہ الیار یاد دے وچ پا کے افرمی نو للکار کے خود نو سامنے رکھ کے کہ کی محمد سے وفا تمہیں تو ہم تیرے ہے یہ جہاں چیز ہے یا لوح قلم. تعظیم جس جس نے کی محمد کے بد کے، تعظیم جس جس نے کی محمد کے نام کی، خدا نے اس پر آتش دوزخ حرام. محمد کی غلامی میں حق کی شرط اول ہے، گر ہو اس میں ذرا بھی خامی تو سب کچھ نہ ہوتا. بعد دن تو صلاة صلاة مرز سامی حضرات، دلی دعائی اللہ سنے محفل قبول فرمائے. ماشاءاللہ تو سرے دے پہ ہو، مسند نشین پیر طریقت راہبر شریعت آفتاب ولایت حضور قبلہ پیر سید دیوان علی اسامہ معظم شاہ صاحب بخاری ہاشمی دامت برکات انتسیا سجادہ نشین دیوان باغ آل ملتان شریف اور آپ دنال ہی آپ برادر اسور حضور قبلہ کی طریقت راہبر شریعت پیر سجد دیوان علی احمد امامہ معظم شاہ صاحب بخاری ہاشمی دامت برکات انتسیا سجادہ نشین دیوان باغ آل ملتان شریف اور نال ہی بشد ہوئے نسیم حضور قبلہ پیر سید عبد المقصد شاہ صاحب بخاری ہاشمی دامت برکار کا قصیہ ودیگر خلفائے غزان قاری قرآن صحافان حضور دے سوچے غلام دلی کو حلی اللہ سنا بیشن قبول فرمائے. محترم کن بھائی رانا انتظار حسین صاحب اور انہوں نے صاحب زادگان بھائی بقار صاحب
دیگر اہل یار اللہ پاک سب دا اہتمام فرماون پنڈال سجاون مندر بناون تے سنگیاں نو بلاون تے چڑھا چڑھ کے آون قبول قبول پر حضور دی ذات تے جان بندہ نبی حاضری پیش کرے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک کا اصحاب کا یا سیدی یا حبیب حضرت گرامی جڑی تو سامنے آئے مفصل تلاوت کی بات اللہ سونے نے اعلان فرمایا کہ بے شک اللہ تے اون دے فرشتے درود بھیجے نے غیب دان نبی نے اے ایمان والو تساں بھی درود بھیجو اور خوب خوب سلام آل عرب دا یہ دستور ہے صاحبان علم موجود ہو جڑے کہ جسے چیز نو شک کو پاپ کرنا ثابت ہو گئے سبحان اللہ اس دے کلام دے آغاز دے وچ حرف انا دا استعمال ہوندے اے حروف مشبہ بالفعل انا انا گویا کہ اے سند دیتی گئی کہ بے شک اندے وچ کسے قسم دا شک نہیں شکوک نہیں کوئی شبہات نہیں خبر کہ اللہ تے ان دے فرشتے نبی سنگ تے درود بھی ہیں تے ایمان والو تساں بھی خوب خوب درود بھی بھیجو تے سلام بھی بھیجو علماء کرام نے تفسیر میں لکھا اور ہر کسی نے اپنا اپنا انداز بیان کیتا اس شاہبان مصطفیٰ دے نظر میرے پاک نبی دے غلاموں اللہ دا درود بھیجن محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے اوپر رحمت دا وساون بولو تو صحیح تے فرشتیاں دا درود بھیجن اللہ دی رحمت کو طلب کرن تے امت دا درود بھیجن اپنی مغفرت طلب کرن ہے رب کریم دا اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم تے درود بھیجنا ہی پہ درود بمانے رحمت فرمایا کہ رحمت دا نزول تھینا ہی پہ نال فرشتے طلب کرینے پہ نال ایمان والے نو خطاب ہے کہ تساں وی درود وی بھیجو نال سلامہ بھی بھیجو کیوں فرمایا کہ اٹھے تے رحمت وستی ہی پئی ہے اگر ایک قطرہ تارے دامن دے وچ آ گیا تاری بھی بگڑی بن جائے سبحان اللہ حضرت عبید بن قاب اے او صحابی ہے جن سرکار نے مخاطب فرمایا فرمایا عبید بن قاب فرمایا کہ میرے کو قرآن سن توجہ ہے اللہ حکم فرمینے کہ تینوں میں قرآن سناوا حضرت عبی ابن قاب سچا صحابی آج کی تو حضور کیا رب سونے نے میرا نام ہی دے سرکار سمیں ہاں ہاں پتا چلیا کہ بڑا چھوٹے تو سنا سکتے کہ چھوٹا بائے سے افتخار سماعت فرما سکتے کہ اس ویتانی قصیت کے اندر حضرت عبی بن قاب وجہ دے جائیں آپ دے اکھیں جو اکھرو وگر او عبی بن قاب حضور دے سچے صحابی ہیں آج کریں سونا بارے واسطے میں وقت مقررہ کرنا چاہنا کتنا وقت تارے ہوتے درود بھیجا ماشاءاللہ بیرانہ انتظار حسین صاحب نے تقریباً ربیع الاول شریف دے اندر تمامی محافل کم و بیش بہت زیادہ اٹینڈ کر رہے میرا دل لا دے باقی ماشاءاللہ فضل ماڈل والے ساتھی اور اس دے علاوہ دور دراز تو آنے والے پیر بھائی میرے ہما قسم دی محافل وچ موجود ہیں میں تنہ ایک ایسا حسین گلدستہ پیش کراں کہ ان اندر ساری روحانی تربیت تھی وے اور آستانے عالیہ دیوان باغ ملتان شریف دے فیضان کو جاری و ساری رکھیں گے ہویاں اے پیغام کیا کو دینا عبی بن قاب اور کدی سونا کتنا وقت مقرر کرا سرکار سمجھ جو اتنا کچا میں جتنی تیری مرضی آج کدی حضور ایک چوتھائی حصہ کر رہا ہوں توجہ ہے ایک چوتھائی حصہ کر رہا ہوں
سرکار سنا اگر اس سے بھی بڑھا لے تو اور اچھا ہے آج کتنی سونا ادھا حصہ مقرر کر لیا سرکار سنا اگر اور زیادہ ہو جائے تو بہتر آج کتنی سونا دو تہائی حصے یعنی تین حصے درود پڑھ لیا سرکار نے فرمایا اگر تو چاہے تو اس سے بھی زیادہ بہتر تے عبید بن قاب عرض کرن سونا بل ہم میں اے وقت مقرر کیتے کہ سارا وقت تاری ذات درود پجے دا کیتا توجہ ہے کہ درود پجے نہ رہا وجہ یاد رکھا درود نہ روحانیت نو تقویت ملتی ہے ایمان نو سلامتی ملتی ہے جان نو سلامتی ملتی ہے مال دی سلامتی ملتی ہے درود پڑھن دے نال قلب مصطفی صلی اللہ علیہ وسلم دے نال بندہ جڑ ملے تے جڑا بندہ قلب مصطفی دے نال جڑ ملے او خود خدا دے نال سبحان اللہ سرکار نے فرمایا کہ سارا وقت تو درود پڑھتا رہے تو میں کہ یاد رکھ کہ تمام تیری حاجات ان کو کفایت ملے گی پورا کیا جائے گا یعنی اگر تیرے کو اتنا وقت بھی نہ ہوے چھڑا تو درود پڑھتا رہے جیڑا تو منگسے او وی ملسی جیڑا نہ منگسے او وی ملسی تے جیڑا تیرے حق دے وچ بہتر ہے او وی ملسی سبحان اللہ سبحان اللہ اور تیرے گناہ مٹا دی جائیں گے ایک حصہ ہے صاحب قران دی شان تے دوسرا حصہ ہے بھائی عرفان قران دی شان سائیں فرمائے کہ اگر تو کثرت دے نال قرآن دی تلاوت کریندا رہے پڑھیندا رہے فرمایا کہ یاد رکھ پڑھ دے اتنا وقت تینوں نہیں ملیا کہ تو دعا منگے تے درود واسطے بھی حکم ہی ہو ہے قرآن واسطے بھی حکم ہی ہو ہے فرمایا کہ جیڑا کو تو پڑھتا رہا سی فرمایا کہ او انعام رب دے سی جیڑا کو نو مانگ سکیا او وی دے سی جیڑے تیرے حق وچ بہتر ہے او وی دے سی تے میرے حضور قبلا پیر سجد صدر حسین شاہ سرکار رحمت اللہ علیہ آپ نے ساری زندگی یہ تو دو کام کیتے ہیں اگر ذوق اجازت دے تو سلطان العارفین میں پڑھ چھوڑ سبحان اللہ سبحان اللہ اگر انگلش مان اللہ میں سارا پورا مہینہ لے سفر یہ کہتا پہ سبحان اللہ ہی میں سبحان اللہ بند بچے کہتا سبحان اللہ برامدے والے بھئی ماشاءاللہ کو سسے کٹھے ہاتھ نہیں جوتے کہتا پہ سبحان اللہ کوئی بندہ ہاتھ نہیں مانا ہو یا اللہ جڑے تیرے نام دا ہاتھ پاوے کدے کسے دا محتاج نہ ہو کیمرے والے بھائی سجے کھبے موئی پھیری مشین پھیر کے نوں دیکھ کیڑا ڈنڈی ماری بیٹھے یا اللہ جڑے تیرے محبوب دی عظمت واسطے شان عزت واسطے ختم نبوت واسطے شان رسالت دا ہاتھ پاوے کدے کسے دا محتاج سبحان اللہ سبحان اللہ ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد سلطان العارفین سلطان بہو رحمت اللہ علیہ دی روح وجب جد یاد کے فرم کے بے بسم اللہ اسم اللہ دا Oh
سبق محمد یاد کیتی رکھی
ایک طویل مفصل حدیث ہے, میں مختصر عرض کروں کہ جتنی زندگی جتنی حیاتی حضرت شیخ الاسلام رہن ساری زندگی حضور تے درود پہنچے گئے. سیدنا نوح علیہ السلام دے زمانے اج دا جڑا میرا موضوع ہے او تحفہ درود ہے. اگر چاہندے ہو نا کہ قرب مصطفیٰ ملے, روحانیت نو تقویت ملے اور ساری منزل آسان ہوے, ان واسطے دو وظیفے ہیں. ایک ہے اللہ کا قرآن, توجہ ہے, ایک ہے اللہ کا قرآن, تے دوجا درود نبی آخر زمان. یہ ایسے وظیفے ہیں کوئی عمل کرن دی لوڑ نہیں, چلا کٹن دی لوڑ نہیں, ٹھگے کو جان دی لوڑ نہیں, طویل گنڈے لین دی لوڑ نہیں. سید سلطان العارف سلطان ابو رحمت اللہ علیہ نے فرمایا کہ چلا کٹیا تے کچھ نہ وٹیا, کی لینا چلیاں وچ ور کے ہو جاگ بنا دودھ جمدا نہیں, ہم لال ہوئے کڑ کڑ کے ہو. یار اس وقت تک منزل نہیں ملدی جب تک شیخ دی نظر نہ پوے. میں بخدا کتابوں نو پڑھیا ایک ایویں آیا ہا بس فیض پایا ہا, سرکار نے نظر کرم جو فرمایا ہا آیا ہا چور ہا جڑا نکلا ہت جو ہے ماشاءاللہ. اج ربیو سانو شریف دا پہلے اللہ سلامت رکھے ماشاءاللہ پیر صاحب صاحب بھائی انتظار صاحب اے ماشاءاللہ توڑی محفل دوواں کٹھی ہو گیا, گہری والا پیر بھی تے پیر والا بھی سبحان اللہ. اے دوویں جدا اپنے تو کیویں کیتی ودے بولو تے صحیح حضرت ابو قتادہ پاک جن سرولے پر نٹا جانے لیکن نوجوانہ دی نظر چند جملے کرنا کرا. ابو قتادہ پاک آج کتے سونا ہر پیر تے جن روزہ رکھے نہیں ہو انہی کوئی خاص وجہ آج کتی انہی کوئی خاص وجہ سرکار سنا ہاں اسے پیر دے دن میری آمد ہوئی ہے اسے پیر دے دن. اچھا جس پیر دے دن سائیں دی آمد ہوئی او پیر جدا تھی میں نے سائیں کو ایک ہی میں ہو سکتا سائیں پیر کو نہ بھولے تے پیر سائیں کو بھول ونی. توجہ مقام تفکر ہے لمحہ فکریہ ہے. سائیں پیر کو یاد رکھے نبی نماز والا گئی نا شریعت کو اپنائے ہی نا ود گئے ہو اللہ اکبر. بہرحال شکاف میں کہ اس دن میری آمد ہوئی ہی نے پیر دے دن قرآن نازل ہویا, اعلان نبوت فرمایا او بھی پیر دے دن, پھر کہ حجر اسود دکھایا او بھی پیر دے دن, مکہ دے دن میری مکہ وچ میری آمد ہوئی او بھی پیر دے دن, جدوں میری آمد ہوئی او بھی پیر دے دن, پھر کہ ہجرت کی تھی او بھی پیر دے دن, پھر کہ مدینہ تشریف آیا او بھی جنن آئے او بھی پیر دے دن, جنن گئے او بھی پیر دے دن, جنن اج بھائی نے جشن منائے او اللہ اکبر. میرے پاک نبی دے غلاموں سیدنا نوح علیہ السلام دا دور مبارکہ جڑے حکم ہویا نا کہ جڑے تواڈے ہن جنہاں تو کو منے انہاں نوں حکم دیو کہ سفینہ نوح تے آویں, ہن سارے پہ جاویں کہ جڑے بندے سر تے بڑے ہو نا اکثر میرے شاید فرمانے نیا جی امت دا اے آندے ہوندے کوئی نہیں. ہاں جڑن وال او چار کتاباں اسمانوں لکھیاں پنا لکھا دیگا تو سدا دینا آپ کے چار کتاباں کچھ نہ کیتا, لیکن اندر چشتی یہ آدھے کہ چار کتاباں سب کچھ کیتا پر سیدھے کیتا کتاباں سب کو کیتا لیکن سیدھے کیتا دیگا لیکن دیگا کو بڑے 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 بھولے گئے بڑے بڑے اللہ اکبر. تے ہن اوتھے دے سارے چڑھ گئے تے تو پٹھوں دی جوڑی آوے گی آج ان کا تک پہنچا کی دے تسا کی دے آپ اسے اسے نہ آئے سو فرمائے پالا کام میں گھڑنا پالا کام میں ڈنگنا سارے بیٹا کوئی نہیں اللہ شام اللہ کے ماشاءاللہ بڑی سونی برادری پڑھنا کھانا تو اتھا پڑھنا بڑا محال ہے ڈھوریا لے تے گیا اتھے ماشاءاللہ سارے راجپوت برادری کا چشتی ہے پڑھے کہ اتھے لگے اتھے لگے نہ اتھے لگنی چاہی دیئے تو میں ہوں اوہی پیا پڑھنا میرے پاک نبی دے گوہم اللہ کرے تیرے دل میں بھی لگے تے اکرے جی بچے کیوں اس لئی کہ اے او وظیفہ تے نو دے لگا اوہ دسن والے دی جگہ کوئی نہیں دنگر والے دی جگہ کوئی نہیں جن کی فطرت میں ہو دسنا وہ دسا کرتے ہیں. ارے دسنے والوں کا کام دسنا ہے پھنسنے والوں کا کام پھنسنا ہے. جو بھی تیری زلف کے اسیر ہوتے ہیں وہی تو آدمی بڑے بے نظیر ہو پیر نال مرید اتے پیچا مرید اتے سے پیر سے او انویڑی لڑن گل سمجھا دیے میں قبلہ پیر علی احمد امامہ شاہ صاحب بخاری نے فرمایا کہ سرکی سمجھا دیا نا اللہ تعالیٰ سلام رکھے آگے سے پیر جی سنے بڑی طاقت رکھے دیو بڑے مال کا شانہ دے مالک آؤ ادھر انویڑی تو پکڑو ہن پیر موج رکھ اچھا مرید تھی کہ ہن وینیا پکڑے دے بل جڑا کما او دنا بل اتھ گل نہیں رانی بل گل اوتھے اوپر وین دی آپ نے جڑے مارا نا پنجا ایویں وینی کو پکڑیا اب ہن چھوائے کون اللہ اکبر حضرت گرامی
مريدا لادڑا ها پیارا ها آگے سونے آن تیکو بینی ہی گا لتے نہیں کتی چھان واسطے تنے لیتی ہے بولو تا صحیح تیکو دیتی ہی گا لوے انہیں اتھا پکڑی انہیں اکا بھی نہیں پھاوے بھئی رانا انتظار صاحب جتنے شکوری برادران احلیان سلسلہ مریدین اوگستان مبارک ہو کیونکہ لج پال پریتا نو توڑ دے نہیں جو نہیں باہ پھڑ دے ہیں ان سے اللہ اکبر حضرت نور اسلام فرمایا تو کہا کہ کدے آکے سونا خاکونا لڑی بنو فرمایا کیا کرے سو تادا تے تمہیں ڈنگنا ڈسنا ڈسنا والے پہلے اگا چھوڑے اللہ اکبر حضرت گرامی آج کتی سونا منیا کے فطر تے ڈسنا ہے لیکن ایسا وعدہ کرے نا جڑا جڑا نبی سے تے درود بھجے سی نا بولو تا صحیح ایسا اون ڈسنا کوئی نہیں اے بٹھوں نے کیتا وعدہ پیغمبر نال تے اپنا حضور دے غلام ہاں اللہ اکبر انداز صاحب اپا پیغام دے رہے میرے پاک نبی دے غلامو اگر پڑھدا جاواں میری زندگی دی شام ہو جاوے اے او وظیفہ ہے جڑا سید نعیم الدین مراد آبادی فرمینے کہ ایک واری حضور دی ذات تے درود پڑھنا فرض ہے زندگی وچ پڑھنا فرض ہے تے محفل وچ کرنا ہوے ایک دفعہ پڑھنا واجب ہے اور باقی زیادہ وقت پڑھنا مستحب ہے اور قادا اخیرہ دے اندر اے سنت ہے انہاں مسی کا فرمایا کہ تیری روحانیت کو تقویت مل گئی میں ہوں تارے سامنے جڑا واقعہ پیش کرنے لگا حضرت گرامی ایک روایت نہیں بے شمار روایت حضرت ابو مسعود بدری حضرت ابو سعید حضرت ابو طلحہ حضرت ابی لالہ عبد الرحمن ابن ابی لالہ آپ کو روایات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے مسکران دے ہیں سرکار کو پوچھا کتاب کی سونا آج خیر ہے آپ مسکران دے پیو سرکار نے فرمایا اللہ نے حکم فرمایا کہ محبوب دنائے وجود حق دے مطلوب میرا تری ذات تے ایک دفعہ درود بھیجے سیما میں تو تے دہا رحمتا ملے سا بولو کتنے دہا رحمتا تے جڑا ایک واری پر سی فرمایا کہ سلام بھیجے سی تو اندے ہوتے میں دہا سلام بھیجے سا اور یہ روایت ابی ہریرہ پاک نے لکھیا ہی روایت مولا علی کرم اللہ وجہ الکریم نے لکھا اور ابی ہریرہ پاک فرمایا کہ حضور تشریف لے کے گئے باغ دے وچ آپ نے طویل سجدہ فرمایا کہ قریب ہاں کہ میں محسوس کیتا کہ صحیح پڑھنا کر گئے جن آپ سجدے تو بہت جو ہیں سرکار نے پوچھا کہ ابی ہریرہ کیوں پریشان ہے اور کہ حضور جی میں واقعہ ہے سرکار فرمایا جبریل آئے تھے پیغام محبت لے تھے رب دا سلام پوچھے رہا تے نال کے پیغام دے رہا کیا فرمایا کہ سنا جڑا تہاڈے امتی تہاڈے تے درود پڑھ سی بھیجے سی اللہ فل اون دے تے رحمتا وی بھیجے سا تے جڑا ایک واری کرے سی جو 10 واری سلام سبحان اللہ مل کے کرے سبحان اللہ سبحان اللہ او او ایمان والیو میرے پاک نبی دے غلامو اللہ دا قرآن میری یاد ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون یصلون سیغہ مبارک پڑھ لکھی حضرات موجود فرمایا کہ یصلون جڑے درود پڑھتے ہیں پڑھتے رہیں گے ایک اللہ تیرے میرے واسطے حکم نہیں ہے کہ اللہ بھی پڑھ دے بولے فرشتے بھی پڑھ دے فرمایا کہ پڑھ دے راسنا قیامت تک تھیں دارا تھی لیکن اے ایمان والے تسامی پڑھو تسامی پڑھو فرمایا او حاصل کلام الباد میرے آقا دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے غلام اج کرے تمنی والے یا اسا پڑھیا کہ اللہ فرمایا کہ سلام دے جو تشہد دے اندر بلاحت ہو گئی السلام علیکم سلام کی محمد علامہ صحابی نے لکھیا علامہ ابن جوزی نے لکھیا علامہ نومی نے لکھیا متفق کا یہ فرمایا کہ اجل درود پاک ہے لیکن ہتا ہتا ایک مثال دینا چاہنا میرے پاک نبی دے غلامو سیدی بار کہا کہ اندر خراج عقیدت پیش کیتا کرو سیدی بار کہا کہ اندر درود و سلام پہنچایا کرو مجھے باری ابراہیمی پر تیری مردی تاج پر تیری مردی حسیہ پر تیری مردی صلاة و سلام پر تیری مردی کیونکہ انہیں نال حاضری لگنی چاہی دیئے آقا دی بار کہا دے اندر حاضری ہونی چاہی دیئے یارو جیڑا نسخہ پہ رکم آ جاوے کہ تو ہے پھوکے گا رہے سیت سنا نا مجھے نا اللہ
اللہ اکبر کبیرہ قرآن دی تفسیر آسے بڑی تفسیر کہ اللہ نے حکم فرمایا کہ درود پڑھو سلام پڑھو نماز دا حکم آیا باقیم الصلاۃ نماز قائم کر کسی مومن نے نہیں آکھیا کہ مولا تو قائم کر حکم ہویا روزہ رکھ کسی مومن نے نہیں آکھیا مولا تو رکھ اللہ نے حکم فرمایا کہ اگر استطاعت حج کر کسی مومن نے اجازت نہیں کہ اللہ نے آکھے تو کر لیکن یہ واحد درود پاک ہے میں کہ درود اللہ نے فرمایا صلونا علی النبی میرے نبی دے درود بھیجو آقا دی بارگاہ دے اندر سرکار دی بارگاہ دے وچ عرض کی سونا ہن کیویں درود بھیجو تیری آل تے کیویں درود بھیجو تیری اولاد تے کیویں درود بھیجو عرض کی دی سونا دساو سرکار نے فرمایا اللهم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وعلى آل محمد وصلی جس نماز دے وچ محمد و آل محمد درود پوچھے نے نماز مکمل نہیں محمد و آل محمد نال پیار کرینا تیری نماز مکمل نہیں سمجھ کے ابراہیم آل ابراہیم سینے وچ اگر تو پڑھے نا سمجھ کے تیری نماز مکمل نہیں ابن دیر جل علماء نے لکھیا اج کی دی مولا اتنا مانا تک اے اللہ تو بھیج اے اللہ تو بھیج حالانکہ اے تا خلاف سارا کام ہے جڑا رب حکم فرمایا نماز ادا کر اللہ کے مولا تو کر اس میں کہ یہ خامی کوئی ہم سرکار نے کیا فرمایا کہ صحابہ تم میری شانوں کو نہیں جانتے میرے مکانوں کو نہیں جانتے میرے زبانوں کو نہیں جانتے کہ میرے کمالات کہیں میرے کمالات کہیں میرے نام و نشان کہیں اس وقت اللہ کی بار کہو تو ان جو ان کو ساری کرو چلد کرو کہ مولا بولا تو ضرور پھیر تو ضرور پھیر جو شان شان تو جانے اور کوئی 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 اللہ تم سلامت رکھے میرے پاک نبی کے غلاموں یہ سرکار نے فرمایا کہ اے آنکھو تاکہ تسا میری شانہ پہ واقف نہیں میری شانہ کا واقف میرا رب ہے کہ جو میری شانہ سلا ہے وہ اس انداز میں پہنچی میرے پاک نبی کے غلاموں یہ او درود ہے اور حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم کو لیا تھے اور دیگر روایات کے اندر موجود ہے صحیح فرمے نے جیڑا بندہ میرے اوپر ہر روز 50 مرتبہ درود بھیجے سی رجو 50 مرتبہ درود بھیجے سی قیامت والے دن میں آپ ادھر المصافہ کرے اس تو وقت کیا ہے آخری روایت پیش کر کے اجازت میرے پاک نبی تو غلاموں محمد بن سلمان الجزوری رحمت اللہ علیہ چوٹی کا بزرگ جس نے دلائل الخیرات لکھی جیسے صاحب نسبت بیٹھے ہیں خلفائے کرام بیٹھے ہیں اس بات کو آگاہ ہے آپ نے دلائل الخیرات لکھی جیسے ابتدا دے لکھی درون دے تو انتہا دے لکھی بولو تو صحیح ابتدا دے وچ وی درود تے انتہا دے وچ درود اللہ اکبر آپ کو پوچھا کہ تے حضور اے دسو کہ تب تو کی ضرورت پئی ہے کہ درود پاک تو سب پوری کتاب لکھ چھوڑی اور محمد بن سلمان الجزوری رحمت اللہ علیہ آپ نے قسم کہی فرمایا کہ ایک واقعہ نے میرے کو اتنا پریشان و حیران کیتا کہ میں تے قسم جاتی کہ میں حضور کی ذات تے ایک کتاب لکھاں جے درود و سلام دا نشان لکھاں آپ نے فرمایا کہ میں سفر کیتا نماز ظہر کا وقت ہو گیا پانی کوئی نہیں کنواں سامنے موجود تھا فرمایا کہ میں وضو کرنا چاہا لیکن ڈول نہیں رسی نہیں اللہ اکبر فرمایا کہ میں پریشان و حیران قریب ہی ایک گھر ہے جن نے 8 سالہ بچی ہے جن نے ڈٹھا فرمایا کہ چچا خیریت آپ پریشان لگ رہے ہیں آپ پریشان لگ رہے ہیں اللہ اکبر آپ نے فرمایا بیٹا وضو کرنے پانی کوئی نہیں لوٹا کوئی نہیں ڈول کوئی نہیں رسا کوئی نہیں کنویں دی پانی کڈنے اللہ اکبر فرمایا کہ او جڑی بچی ہے عمر دی تک کچی ہے پر عشق رسول وچ سچی ہے عشق رسول وچ سچی ہے اور اس وچ اونی عمر بڑی اچھی ہے جی اج کتے کے سنا تہاڈے گنگے بستیاں دے بیٹھے پورا مصر تری ولایت نال گونجے فرمایا کہ ایک نو سکون دی پانی وی نہیں کر سکدے توجہ ہے آنکھ والا تیرے جو بن کا تماشا دیکھے کیدا اے گور کو کیا نظر آئے کیا دیکھے سونا جن کے پورے مصر میں پھر تو تسا پانی نہیں کر سکتے آپ نے فرمایا میری بیٹی لگ دے تیرے سمجھ نہیں آئی ڈول کوئی نہیں رسی کوئی نہیں آپ
عرض کیتی اچھا اگر میری اجازت ہو تے میں پانی کڈ دیواں سبحان اللہ اگر یہ کوئی اجازت دیو تے میں پانی کڈ دیواں اللہ اکبر حضرت گرامی اے آکھن ہاں آپ نے اجازت دیتی او میں سادا کراں مکان دی چھت تے کھڑی ہوئی اونے اپنا لعاب سٹیا پانی دے وچ آیا فرمایا محمد بن سلمان الجزولی رحمتہ اللہ علیہ جڑا درائل خراد رائٹر ہے جڑا مصنف ہے وعدے کہ وہ قریب تھا میں بھی فرق نہ کر سکا کہ پہلے وہ لعاب آیا یا وہ پانی اچھل کے باہر آیا جب میں نے دیکھا تو بس تک تک دیدم نمک شیلم ٹک ٹکی بن کے لیتا رہ گیا میں کہ پتر ایک اتنا مقام کی تھوپ آیا اتنا رتبہ کی تھوپ آیا ہر بندہ پریشان ہے آج حضرت کی منزل نصیب نہیں ہوئی کل بنے چلے کوئی کل بنے چلے ہاں تو تمہیں یہ بتاؤں گا بن قلب تے بندہ چل نہیں سکدا تو کیڑا قلب تیرے نال بنے آیا تے ہاں تو جھوٹے امنا دے ہتے جھوٹے ٹھگے دے ہتے اوے شیخ کامل ہوندا وہ ہے جڑا الا اللہ الا اللہ دا سبب دا یاد کراوے اور راہ کو دکھاوے اج دا خطبہ نبوت ماشاءاللہ ماشاءاللہ اج دا خطبہ نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اللہ تم سلامت رکھو حضرت گرامی یہ لعاب دہن دا آمن ہا پانی دے اچھل کے باہر آمن ہا تے حضرت محمد بن سلمان الجزولی رحمتہ اللہ علیہ دیکھن لگے اکھے اے رتبہ کتھو پایا تو اس نے آج کیتا سونا تانوں نہیں پتہ کہ رتبے ملدے کتھو ہیں تانوں نہیں پتہ اشارہ کتھو ملدے آپ بھول گئے کہ میں وضو کراں آپ بیٹی آؤ مجھے ذرا وہ درس سکھاؤ یہ کیسے پایا میں تمہاری زبان سے سننا چاہتا ہوں اور مسلمانوں طرف جاؤ گے انہیں بکثرت الصلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم میں ہو رکوع کسے نہیں پایا میں کلا نہیں کٹیا میں کوئی دم درود نہیں گئے پر کثرت سے درود کی ذات کو درود پاک اٹھا اس کی بدولت آج میری زبان میں وہ تاثیر ہے لبوں میں وہ برکت ہے وجود میں وہ حرکت ہے کہ سمے کے اشارہ کرنا بعد میں ہوتا ہے کام پہلے ہو جائے جزوری آپ فرماتے ہیں کہ میں وضو کرنا بھول گیا میں وضو کرنا بھول گیا میں کہ بیٹی اب اس نے پوچھا کہ جانتے ہو کہ میں کس پہ درود بھیجتی ہوں اللہ اکبر آپ فرمانے کہ کیوں کتابی ہے مہانا سمے تے جانتا ہوں لگتا ہے پہچانتی تو ہے اب تو ہی بتا کہ وہ جانے جانا کیسا ہے جانے کائنات کیسی ہے جانے عالم کیسا ہے تاجدار مدینہ سرو ہے دل و سینہ کیسے ہے اور اس بچی نے کیا جواب دیا میرے سری کا شان ہے اکل کی دی سونا وہ تو او کریم ہے جڑا جنت دے وچ جاوے ویسی جانور درندے جو میں کہ اونے دامن رحمت دے نال وہ بستا ہو کے لپنے جا پڑے گا اللہ اکبر اور ہی گل کو علامہ قلندر لہوری رحمتہ اللہ علیہ نے لکھا یا رب تو کریمی ورسول تو کریم سب شکر کے ہستے میاں نے دو کریم ایک جگہ میں بیان کیتا کلام پڑھا بعد ایک ساتھی مجھے ملا اگر جس کی وجہ ادب رنگ ہا کہ او کہ اکھے کے دوسرے پڑھیں یا رب تو کریم ورسول تو کریم سب شکر کے ہستے میاں نے دو کریم انہاں معنی مفہوم کہے والا تو بھی کریم ہے تیرا رسول بھی کریم ہے اگر انہاں دو کریمہ دے درمیان اے گنہگار رہ جاوے تیری سارے کریمی کی سوال ہے تیری محبوب کی کریمی کا سوال اللہ اکبر خطا بشر کے لیے ہے بشر خطا کے لیے سر محشر جو رنگ لائی تیری رحمت تو گناہگار بھی ترسیں گے گناہ کے لیے حضرت گرامی تو بھی کریم تیرا محبوب بھی کریم انہاں دنیا دے جو بچ کے میں کیویں رہ سکدا اے کرم ہے سجدا اور میں اکثر مبشرین الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات ان تفسیر دے اندر بیان کرے دا ہونا سرکار دا امتی ہومن ہی در حقیقت جنت دی بشارت سبحان اللہ سارے کو سند ہے تو جس جس نے سونے نبی سیں دا کلمہ پڑھیا تو میں کہ جنت دے داخل ضرور ہو سبحان اللہ اللہ اکبر حضرت کرام لیکن اس وقت ضرورت ہے کہ اپنا عقیدہ نو سمجھیں عقیدہ باحال لیکن عقیدہ انتہائی ضروری اگر دیگ چاولاں دی پکی پئی ہوے چھوٹی دی ترکیب انسان بھی پے بنے پوری دیگ بولو تا صحیح بندہ نماز پڑھدا کھڑا ہے سجود قیام و قعود کی دی کھڑا ہوے عقیدے دے تک نزدی پے بنے ترکیب پے بنے بل چھٹی اعمال بھی زائے ٹھیک ہے جی سارے معاملات زائے ایویں ایک روایت امام بخاری نے نقل کی آج فرمایا کہ احمد جمانی نے نقل کیتا فرد مقام صنعاء پہ تھا رش لگا ہوا ہے بھیڑ لگی ہوئی ہے آپ نے پوچھا کیتا اے مجمع کیتا ہے حاصل کلام بات ہے اور لمحہ فکری ہے فرمایا کہ مجمع کیوں ہے اللہ اکبر
لوگوں نے اچھا کہے کہ تا قرآن پڑھن والا ہا جڑا بڑا سونا قرآن پڑھدا ہا جڑا آیا نا ان اللہ وملائکته یصلون علی النبی صلی اللہ علیہ وسلم اس نے پڑھا یصلون علی النبی اللہ اکبر الامان والحفیظ سمجھ اس وقت خدا دی گرفت آیا کیونکہ انہیں غلط مسئلہ بیان کیتا غلط ترجمہ پیش کیتا غلط آیات مقدسہ کو پیش کیتا انہا معنی مفہوم بدل گیا اور یاد رکھ ایک زبر اتے ہوئے تو معنی ہو ہوندے تھلے زیر آوے تو معنی تبدیل ہو ملے تو جنہیں پڑھا نا فرمائے کہ اسے وقت گونگا ہویا بہرا ہویا اکھیں پر معذور ہویا وجود پر مفلول ہو گیا فرمائے کہ اس وقت لوتھ دا لوتھ بڑھ گیا ایک انہیں آیات مقدسہ دی تبدیلی کی تھی فرمائے کہ اللہ تے انہیں فرشتے انہیں نبی نے درود پھیرن انہیں لفظ علی نہ استعمال کیتا گویا کہ انہیں بتایا شان نبی سے کونو اللہ کو انداز پسند نہیں آیا تیرا لمحہ فکریہ ہے یارو جان کے یا آنے جانے جس نے پڑھے انہا اے مباد ہے تیجے اپنے نصب بدلی کرے لے بدلے اللہ اکبر حضرت اکرامی تاریخ اٹھاؤ خدا کی قسم کسی بزرگ نے اپنے نسب نہیں بدلے نسبتوں کو ضرور اظہار کیا حضرت پیر پٹھان سرکار رحمت اللہ علیہ حضرت خواجہ قمر الدین شاذلی رحمت اللہ علیہ اگر پڑھتے جاؤ حضرت سلطان العارفین سلطان بہو رحمت اللہ علیہ آپ ذات امان ہن سجد نہیں کھوایا بلکہ سادات غلام کھوایا بولو تو صحیح سادات غلام جتنے میں آمنا جانا حاصل کرام بعد حضرت یہ بڑا عذاب کرنا کرے انہاں کہتے سونا سید کنن پڑے ہو توجہ ہے جنہوں سمجھ آنے ہوتا بولن بات کے بعد کیا کو سبحان اللہ آپ سونا سجد کرنے پڑے ہو اگر ہاتھ سے پہلے درزی پس روٹ پھول کے سجد بڑے ہو سے انہوں نے بودل اللہ دی بڑے سبحان اللہ توجہ ہے کیا سنتاری لگی ہاتھ جوٹا جو تھا بندہ شادی تو سفر شروع ہوئے پہ بخاری کے ہاتھ ہی لے جا کے مکیا ظالمہ ظلم نہیں کیتا اپنے اجداد کو بھلائی نسل کو بھلائی اور اتنی سخت وعیدہ این درد تو گیا کہ اچھا ایمان ہے سو بیرانا صاحب برادران بھائی عرفان صاحب اور کتنا اہلیان علاقہ ہے ہوئے گھر زید دا تے ونی امر دے گھر امر ورانڈے سی زید دا میرے گھر ہی نہیں آپ نے نہ خدا ملا نہ وصال علیہ وسلم نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے پیو کو کیا مرشد کو کیا دھا کو کی دے گی اللہ اکبر آمنو صلو علیہ وسلمو تسلیما اے ایمان والو درود پڑھو سلام پڑھو خوب خوب پڑھو ان وچ کہے تو اپ کو تقویت مل سی ایمان دی سلامتی مل سی آخری بات سرکار امام صحابی نے فرمایا کہ محمد و آل محمد تے درود پڑھو حضرت اکرمی اور ایک نے فرمایا فرمایا کوئی بندہ قسم چاہوا گے نا قسم کہ میں افضل ترین درود پڑھ سا فرمایا کہ وہ درود ابراہیم ہی جب پڑھے ان قسم کا کفارہ تھی ہن ای درود ابراہیم ہے کون اے درود سادہ ہے دیکھ سارے مار کا بھول بھلا دے سجے کھبے تھی ورن او میاں جی جن ایک وقت ہا کعبۃ اللہ شریف دے اندر 360 بتن لیکن صحابہ کرام نے کعبے ول منہ نہیں موڑیا وقت آن تے بتن چا کے باروں چا سٹا فقل جا الحق و زہق الباطل ان الباطل کان یہو کا نعرہ لگایا ہے کعبے کو بسایا ہن اگر کوئی کھلا آ کے اگے جی جتنے خرافات مزارہ تے چھینن اونج جتنے مزارات تے خرافات نے کتنے کتھائی لکھنے او ظالما مسئلہ دے تعلق علماء دے نال ہے جو ملا دے نال نہیں سارے فقیر سارے بزرگ سارے درویش اللہ والا نے تو او کم کیتے کہ میں کہ پھٹکے ہوئے نو رہے راستے لائے کہ سب کو الا اللہ کو دیتا ہو اللہ اکبر میرے پاک نبی دے غلامو انہی فضیلت کیوں ہے انہی فضیلت آخری بات فرمایا کہ اس واسطے انہی محمد و آل محمد ذکر ہے بولو کون کنا ذکر ہے جی محمد والے محمد ذکر اے آل محمد ہیں کون اگر جو کہ دادا دے پڑھوں او ایمان والے او میرے پاک نبی دے غلام آل محمد کون ہے صحابہ کرام نے تم میں غفیر بے بڑے اتصال سارے صحابہ نے لکھیا فرمایا کہ او حسن ہے حسین ہے مولا علی ہے سجدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ محدث صاحب فقیرہ معلمہ حضرت سجدہ خاتون جنت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ ہیں فرمایا کہ او آپ کا گھرانہ ہے محمد یارانہ ہے جرمبر مقدی مقامہ اس کو فضیلت کیوں ملی ہے کیونکہ انہیں اندر آل نبی دا ذکر ہے اولاد علی دا ذکر ہے عبرت رسول دا ذکر ہے ابراہیم آل ابراہیم دا ذکر ہے من علماء کو نپس ابراہیم کون ہے آل ابراہیم کون ہے ابراہیم
حضور دے جتے امجدن حضور دے لغیالن میں کہی اولی اولاد آلے او حضور دے لغیالن میرے پاک نبی دے غلامو اللہ نے اتنا شان بخشیا اے قریب جناب جبریل امین نے بیان کیتی میں کہ جبریل یہ تے دلیل میں جا کے میرے یار تے معاملہ میں اج کر کے سنیا اللہ نے تم وی اعلی بنایا دے